یو پی کا بتاؤں تو ابھی بھی وہاں پہ الٹریسی ریٹ فیمیلز کا کم ہے، بنسبت ہم کوئٹہ کی اگر بات کریں یا لاہور، پنجاب کی بات کریں، تو وہاں پہ الٹریسی ریٹ فیمیل کا اب بڑھ رہا ہے۔ ٹھیک ہے، پنجاب، ہم اپنے لاہور کا اگر یا اس کراچی وغیرہ کی بات کرتے ہیں تو وہاں پہ لٹریسی ریٹ اب فیمیلز کا بڑھ رہا ہے۔ کیوں؟ کیونکہ ان کے جو لوگ ہیں وہ چاہتے ہیں کہ ان کی فیمیلز آگے بڑھیں۔ ٹھیک ہے، میں اپنے مردوں کو بھی یہ پیغام دینا چاہوں گی کہ اگر آپ چاہتے ہیں کہ آپ کے اسکولز میں آپ لوگوں کی بچیوں کو فیمیلز پڑھائیں، آپ لوگوں کو ڈاکٹرز فیمیلز ملیں، ٹھیک ہے، اور اگر آپ لوگ یہ چاہتے ہیں کہ آپ لوگوں کو آگے، جیسے آپ نے ابھی بات کی اس کی وکالت کی اور اس سب کی، ٹھیک ہے، وہاں پہ آپ لوگوں کو فیمیلز ملیں، آپ لوگوں کو سنیں، تو آپ ہی اگر اپنی فیمیلز کو پڑھائیں گے، یہاں تک لائیں گے، آگے وہی جا کے آپ لوگوں کے نام بھی روشن کریں گی اور پلس آپ لوگوں کے خاندان کا نام روشن کریں گی۔ بینگ اے فیمیل، ہمیں ہمارا اسلام بھی یہ نہیں کہتا کہ آپ تعلیم حاصل نہ کریں۔ آج اگر میں یہاں بیٹھی ہوں، کیوں؟ کیونکہ میرے گھر والوں نے مجھے سپورٹ کیا ہے۔ ہمیشہ سے میرے پیرنٹس اس چیز کے، سب سے بڑی بہن میں خود رہی ہوں۔ ٹھیک ہے، ہمیشہ میرے پیرنٹس نے مجھے اس چیز پہ سپورٹ کیا ہے کہ آپ جائیں، پڑھیں، آگے بڑھیں، جہاں آپ کو کچھ سیکھنے کا موقع ملتا ہے، آپ سیکھیں اور آگے لوگوں میں وہ چیز ڈیلیور کریں۔ آج as a lecturer, as a doctor, میں as a female physiotherapist clinic بھی کر رہی ہوتی ہوں، فلیکسی فزیو میں ہوتی ہوں میں، دی فلیکسی فزیو ہمارا توہی روڈ پہ ہے۔ تو وہاں پہ جو زیادہ تر مرد حضرات آتے ہیں، زیادہ ہمارے بلوچ پٹھان ہیں، ٹھیک ہے، بھائی ہیں ہمارے، تو وہ ان کے پہلے آتے کلینک میں سب سے پہلے بات ہوتی ہے کہ فیمیل ڈاکٹر اویلیبل ہیں۔ ٹھیک ہے، اگر وہی انہی پٹھان بھائیوں کو، انہی پٹھان بلوچ بھائیوں کو میں یہ پیغام دینا چاہتی ہوں، اگر آپ اپنے ٹریٹمنٹ فیمیل سے کروا رہے ہیں، اپنی فیمیلز کو بھی وہ پرووائڈ کریں، وہ پلیٹ فارم پرووائڈ کریں۔ اور سبی میں الحمدللہ اب جا کے جو ہے اس چیز کا ریشو بڑھ رہا ہے، فیمیل آ رہی ہیں ہماری آگے۔ Thank you. جی شرپداراں، لازم فیمیل تعلیم یافتہ باں تو ہر شعبہ زندگی توکا باں تو آہانی دیما آہگ، تعلیم حاصل کنگ سک المی۔ تو مئے معاشرہ توکا مزنیں تبدیلی اتکا، ما مایوس نہ ایں، دلپروش نہ ایں، بازیں شعبہ زندگی توکا جنین اتکا، بلے یک مزنیں طبقہ انگا نشتہ، تعلیم ءَ چہ دور ایں، غریبی و نیزگاری مئے بلوچستان ءِ سطح ءَ است ایں۔ ایشی ہمراہی ءَ پدا ما روایتی استاں کہ بیا گانا آہاں پسند نہ کناں۔ تو اے حوالہ ءَ الم ءَ چارگ کپی کہ بایدیں جنکاں تعلیم نیمگ ءَ، بلکہ مردین نسبت ءَ جنیناں زیادہ دلگوش دیگ بہ بی تاکہ آ تعلیم ءَ چہ ہوار بہ بنت گوں، تو اے بابت ءَ الم ءَ چارگ بہ بی۔ مولانا صاحب، تو بلوچستان سطح ءَ اگاں تو ہر علاقہ ءَ تر و تاب ہم کنے، تو ما گوشیں غریبی نیزگاری استاں، باز روایتی استاں، باز ہما تو چن ناوانندگی وتی جاگہ استاں۔ تو اے وتی آبزرویشن چیاں کہ آ مسئلہ چیاں کہ جنینانی ہاسٹل نہ بوگ نیستیں، اے معاملات ایں، تو اے حوالہ چارگ کپی۔ جی۔ اے گپ تئی راست ایں کہ بلوچستان ءِ تہا اگر ما وتی تعلیم ءِ فیسلٹیز ءِ سرا یک نظر ءَ دور بدیاں، یا مجموعی طور ءَ پورے پاکستان ءِ توکا، تو آ کہ ویلفیئر اسٹیٹ ءَ یا یک تصور ءِ یک جوانیں اسٹیٹ ءِ، آئی تہا ایجوکیشن اسٹیٹ ءِ ذمہ داری ایں۔ جی۔ بنیادی ایجوکیشن کہ استیں اسٹیٹ ءِ ذمہ داری ایں ہر جاگہ۔ ما اے چیز ءَ را تننگئی پاکستان ءِ توکا مجموعی طور ءَ اور بلوچستان ءَ ہم ما باز پشت ءَ ایں، باز جہلا ایں۔ تو اے مئے پسماندگی کہ استیں، او اسٹیٹ ءِ غیر ذمہ دارانہ یک رویہ کہ آئی آ وتی فرض ادا کنگا نہ ایں اے میدان ءَ۔ مئے بازیں جنین و مئے بازیں بچک کہ استیں، آ محروم باں چہ تعلیم ءَ۔ ادارہ نہ بوگیں وجہ۔ ادارہ نیست، یعنی ما بازیں ضلعانی توکا شتگ ایں کہ اودا یعنی انٹر کالج نیست ایں اودا۔ کالج نیست ایں۔ یعنی بچکانی انٹر کالج نیست ایں، جنینانا و بل۔ اچھا، منا یاد ایں تقریباً 20 سال ساری، 15 سال ساری من گوادر ءَ شتوں۔ اودا ما ہائی اسکولاں چارے کہ جنین اور مردیں آدم کہ استیں بچک یک کلاس ءَ نشتگ۔ ما حیران بوتاں کہ بھئی اے پاکستان ءِ توکا پدا بلوچستان ءِ وڑیں علاقہ و سرکاری اسکول ءَ کو ایجوکیشن ءِ و تصور نہ ایں۔ مئے پاکستان ءَ کم از کم کو ایجوکیشن ءِ تصور نیست۔ پدا اے بلوچانی معاشرہ ءِ تہا من گوں اے چو گوادر ءِ توکا اے دوئیں یک جاگہ وانگا آیاں۔ آیاں منا ہمے ایشی وجہ ہمے بیان کو کہ بھئی ادا جنکانی اسکول نہ ایں۔ و مجبوری ایں، کجا جنک کہ استیں آ وانگ لوٹاں، آ لازماً کاینت ہمدا، یعنی میٹرک ءِ کلاس ءِ توکا ہو، آیانی گلا، مطلب گرلز اسکول نہ بوتا۔ ہمے وڑا بازیں ضلع آں کہ آئی توکا انٹر کالج نیست ایں، پدا بازیں ضلع انچین آں کہ آئی توکا ڈگری کالج پدا نیست ایں۔ ہنو بہرحال باز تبدیلی آتکا، ما محسوس کناں جو تربت ءَ یونیورسٹی بنتا، لورالائی ءَ یونیورسٹی بنتا، سبی ءَ بنتا یونیورسٹی۔ اور ژوب ءَ قلعہ سیف اللہ اے کیمپس قائم بوگا یا مختلف کوئٹہ توکا یک یونیورسٹی بوتا، بلوچستان یونیورسٹی۔ نوں ایشی علاوہ ماشاءاللہ ایگریکلچر کالج ءَ را یونیورسٹی ءِ درجہ گرلز کیڈٹ کالج ہم است، تربت ہم است، بازیں مطلب انوں تبدیلی است۔ من اے محسوس کناں کہ انسانانی وس ءَ اے چیز ڈن ایں کہ آ جنینانا پہ کجا ہمے ڈارک ایج تصورات ءِ چیرا ایشانا مجبور کناں کہ بلے ادا بننداں اور ایشانا چہ تعلیم ءَ محروم کناں۔ اے وقت اور آوکیں ٹائم ءِ وقت یک ہنچیں ڈیمانڈ بی کہ آ ڈیمانڈ وترا منائینی۔ جی۔ آ وت مجبور کن انسانیت ءَ و انسانانی کماشانا کہ بھئی آ اے چیز ءِ سرا توجہ بکناں کہ ایشی بغیر دنیا چلت نہ کن۔ پرچہ کہ دنیا انچو کہ ما پیسرا گوشتا کہ جنین و مرد دوئینانی سرا چلگ ءَ اور پدا ہنو ریشو پیسرا و خیر مردمانا معلوم نہ ات کہ جنینانی ریشو چی ایں و مردینانی۔ ہنو پورے دنیا ءِ توکا تقریباً جنینانی ریشو 51% آیگا ایں۔ 51% یعنی زیادہ ہاں۔ تو آ کہ اگر عددی حیثیت ءَ زیادہ ہاں تو حق ءِ حیثیت ءَ وہ زیادہ ہاں۔ جی۔ تو آیانی سرا توجہ کنگ و آیانی سرا فنڈ خرچ کنگ، آیانی واسطہ بجٹ بنائینگ و آیانی سرا توجہ کنگ باز ضروری ایں ہر ریاست ءِ واسطہ۔ باز جوان۔ جی شرپدار، لازم مستریں ذمہ داری ریاست ءِ، پرچہ کہ انفراسٹرکچر بی یا اسکول و کالج یونیورسٹی جوڑ کنگ بی تو لازم اے مردمے کارے نہ انت، بلے پدا بھی پرائیویٹ ادارہ وتی کارا کنگا ہاں، جوڑ کنگا ہاں کالج، بلے سرکار ءِ مستریں ذمہ داری جوڑ بی، پرچہ کہ آئی کر اختیار است، آئی کر زر است، آئی کر فنڈ است، تو اے نیمگا دلگوش دیگ ءِ ضرورت انت، پرچہ کہ پدا اے حالاتانی توکا کہ ادا تحفظات، ریزرویشن مختلف حوالہ جنینانی است انت، تو باید گرلز کالج الگیں جدائیں جوڑ بی، یونیورسٹی جدائیں جوڑ بی، اسکول جوڑ بی، تانکہ ہما کہ دوری ایں کہ آ جنک و بچکانی ہوریا، حالانکہ تعلیم حاصل کنگ بدیں چیزے نہیں، جنک بچک ہوریا وانگا ہاں شریں چیزے، بلے باز انگا ہمے ذہنا اے چیزا وش نبی کہ بی جنکانی الگیں اسکول بی، الگیں کالج بی، تو اے نیمگا سرکار کہ کالج نہ داں، تو پدا جدائیں جدائیں کالج دیگ یا اسکول دیگ یا تعلیم ادارے دیگ مشکل بی۔ تو اے یک جوانیں چیزے کہ بہ بی، بل نہ بوگ ءِ بدلا بعد تعلیم حاصل کنگ بی۔ ڈاکٹر، انچو کہ تو وت ہم کو ایجوکیشن ءَ ونتا، کو ایجوکیشن ءِ معاملات اش انت کہ بی سرکاری سطح ادارہ جنکانی واسطہ جدا جوڑ کنگ کن، ایس بی کے او جوڑ بوتا، گرلز یونیورسٹی جوڑ بوتا، بلے ہر جاگہ اے وڑے جوڑ نہ بی، کالجانی کمی استیں۔ تو کو ایجوکیشن ءِ توکا تعلیم ءِ وتی تجربات چے گوشن کہ بازیں مات و پت کو ایجوکیشن نہ مننا، حالانکہ یورپی ملکاں، دیمشتیں ملکاں جنین منڈ نشتگاں، یک سائیڈ یا یک سائیڈ مردیں وانگاں۔ ادا و پدا ایشی کہ کمی ہم استیں، اسکول و کالج و درسگاہانی کمی استیں، تو ایشی چے وڑ گندگ دی تجربہ؟ اگر میں اپنا ایکسپیرینس بتاؤں ایز اے فیمیل، تو میں نے شروع سے کو ایجوکیشن میں پڑھا ہے۔ تو کو ایجوکیشن بری چیز نہیں ہے، لیکن ایک طرح سے اگر ہم دیکھیں تو ہمارا اسلام بھی اس چیز کا تھوڑا سا وہ کرتا ہے کہ مرد اور عورت جو ہے، ٹھیک ہے، وہ پڑھنا سب کا فرض ہے، ٹھیک ہے، پڑھنا جو ہے ہم نے سب نے پڑھنا ہے۔ لیکن اگر ہم بات کریں کو ایجوکیشن کی، بری چیز نہیں ہے، بہت اچھی چیز ہے۔ اگر ہم خود، انسان خود اچھا ہے تو کوئی بھی چیز بری نہیں ہو سکتی۔ ہاں، اگر ہم بات کریں کہ یہاں پہ جو ہمارے پاس ادارے ہیں وہ زیادہ تر کو ایجوکیشن ہے، ٹھیک ہے، ایک ہمارے پاس یہ ویمن یونیورسٹی ہے پورے بلوچستان میں، ایک ہی ویمن یونیورسٹی ہے، I guess پورے پاکستان میں ایک ہی ویمن یونیورسٹی ہے، جہاں پہ یہاں بلوچستان کی ویمنز آ کے، مطلب فیمیلز آ کے پڑھ رہی ہوتی ہیں۔ بٹ اگر اسی طریقے سے ہم بات کریں، باقی ہم اپنے ضلعوں کی بات کریں، تو وہاں پہ جیسے کہ سر نے بتایا، ابھی بوائز کے لیے بھی کالجز نہیں ملتے، ٹھیک ہے، تو فیمیلز کے لیے الگ سے بنانا، تو وہ پھر ابھی بہت اس پہ کام چاہیے۔ تو اگر ہمارے فیمیلز کے لیے الگ الگ طرح سے پلیٹ فارمز بنائے جائیں، ٹھیک ہے، بہت ساری ایسی فیمیلز ہیں، ہر سب کا انٹرسٹ الگ الگ سا ہوتا ہے، ٹھیک ہے، کچھ اسکلز کی طرف جانا چاہتی ہیں، کچھ جانا چاہتی ہیں پڑھائی کی طرف۔ اسکلز کے لیے ہمارے وہاں دیکھا جائے تو کوئٹہ کے علاوہ ہمارے باقی جو ضلعے ہیں، وہاں پہ بہت کم ایسے ادارے ملیں گے جہاں پہ انہیں اسکلز دیے جاتے ہیں، اسکلز کی تربیت ان کی کی جاتی ہے، جیسے کمپیوٹر ہو گیا، سلائی کڑھائی، ڈفرینٹ چیزیں آ جاتی ہیں، بیوٹیشنز آ جاتے ہیں۔ تو اس پر بھی بہت کم اس طرح سے کام ہو رہا ہے۔ ہاں، پڑھائی کے ساتھ ساتھ اسکل کا ہونا بہت ضروری ہے۔ تو اس چیز پر کام کرنا چاہیے۔ ہماری جو گورنمنٹ ہے، اسے چاہیے کہ الگ الگ طرح سے ادارے بنائے جائیں۔ اب ہم اگر خضدار، پنجگور اور یہاں کی ہم اپنی فیمیلز کی بات کریں، وہاں پہ اس طرح سے تعلیم انہیں نہیں دی جاتی۔ وہ یہاں سے، وہ بہت دور سے آتے ہیں، یہاں پہ ہاسٹلز میں رہ رہی ہوتی ہیں، ہاسٹل میں رہ کے اپنی تعلیم کو آگے بڑھا رہی ہوتی ہیں۔ تو اگر وہی چیز انہیں وہیں گھر کے آس پاس مل جائے تو کیا ہی بات ہو پھر۔ جی، زبردست۔ تو باید ہمیش انت کہ ولگیں جدائیں بہ باں، بلے ایش انت کہ مئے کرا سرکاری حوالہ کہ انچو کمی استیں یا بے دلگوشی استیں تعلیم سرا، تو لازم ادارہ جوڑ کنگ مشکل بوگا انت۔ تو اے بدیں چیزے نہ، بازیں جنکے، بولان میڈیکل کالج بہ بی یا ایدگہ بولان کالج بہ بی، جنک بچک ہواری ءَ وانگا ہاں، یا یونیورسٹی، بلوچستان یونیورسٹی بہ بی یا بلیٹنز بہ بی، و کالج ہم ہست انت اولا، تو اے یک بدیں چیزے نہ، پرچہ کہ ہر میچوریں یا بالغیں انسان وتی حد و حدود ءَ ہم سرپد بی و وتی تعلیم ءَ ہم دیما برت کنت، تو اے حوالہ الم ءَ چارگ کپی کہ اے نیمگا دلگوش دیگ ءِ ضرورت است انت۔ تو باید انت سائنس ءِ ترقی ءِ حوالہ ہم گپ بی۔ مولانا صاحب، انچو کہ قدرت ءَ انسان، اللہ تعالی انسان ءَ عقل و دانش داتا۔ تو عقل و دانش ءِ برندا مروچی اگر میڈیکل سائنس ءَ اگر ترقی کتا یا ٹیکنالوجی ہمینچو ترقی کتا کہ آ انسان ءِ آسودگی ءِ واسطہ انت، ما نہ گوشیں کہ ایٹم بم ہم جوڑ بوتا، بلے گیشتریں کہ سائنسی ترقی انسان ءِ سودگ و آسودگی ءِ واسطہ۔ او قدرت ءَ بایولوجیکل حوالہ تو بچارے، او میڈیسن چیچو جوڑ بوتا، علاج ءِ خاطرا آپریشن، تو اے حوالہ باز مردم انگت سائنس ءَ منگ ءَ ذہنی طور ءَ تیار نہ انت، او لہتیں روایتانی پشت ءَ انت۔ حالانکہ اسلام وانگ، علم برگ، ریسرچ ءِ بارہ ءَ گوشی، تو اے روایت ءَ چہ وڑ گندے کہ آ سائنس ءَ بدیں چیزے سرپد بیت؟ جی۔ منی خیال ءَ اے غیر علمی یک سوچ ہے اور سائنس یک علم ءَ چہ جدا یک چیز نہ۔ جی۔ یعنی سائنس بیسیکلی آئی ترجمہ اردو ءِ توکا یا عربی ءِ توکا علم ہے۔ علم ہے۔ علم ءِ ترجمہ کستے آ سائنس ہے نا، جی۔ انگلش ءِ تہا۔ تو لہذا علم ءَ را اے گوشگ کہ آئی توکا یک پارٹ کستے آ، یعنی ناروائیں، دومی روائیں، اے منی خیال ءَ مناسب رویہ نہ۔ جی۔ ہاں، لہتے علوم انچے بوت کناں کہ آ مئے اخلاقیات ءِ لحاظ ءَ، مئے تہذیب و تمدن و مئے وتی چاگرد ءِ کہ عادات و رسوم ءَ، جی۔ آئی توکا ہو سکتا ہے کہ لہتے مردمانی نزدیکا آئی یک قسمے، یک بہرے، چے بہ بی، مرغوب مہ بی، ہاں۔ پسندیدہ مہ بی، اے وہ بوت کن۔ لیکن مجموعی طور ءَ پورے سائنس ءَ را مسترد کنگ، پرچا کہ سائنس یک انچیں علم ہے کہ آ یک ہر چیز ءِ توکا زیب و زینت پیدا کنت۔ ہاں۔ یعنی سائنس ءِ نتیجہ ءَ ما یک پیسرا ما ہمے کمرہ و کل ما جوڑ کرتن نا۔ بلے لیکن انو شائستہ و خوبصورت و یعنی باز اندازے انچو ما اے کمرہ توکا گرمیں، گرمیں موسم ہاں۔ اے سی توکا نشتے۔ اور ادا ما ساؤنڈ پروف جاگہ توکا ما، مئے ریکوائرمنٹ ہے نا، اے پروگرام ریکوائرمنٹ ہے کہ ساؤنڈ پروف بہ بی۔ ہاں۔ تو اگر سائنس مہ بوتے نا تو گڑا اے ساؤنڈ پروف کانسپٹ اور پدا اے ساؤنڈ پروف میٹیریل، ہاں۔ اے ما چہ کجا آورتگ؟ ہاں۔ ظاہر ہے کہ اے سائنس ءِ ترقی ہمے وڑ ہے۔ جی۔ و مئے وتی لوگانی توکا سائنس ءِ استفادہ ءِ تقریباً صدانی مثال موجود ہیں۔ ہاں۔ مئے وتی لباس ءَ ایشی مثال موجود ہیں۔ مئے وتی اے استعمال اشیاء کہ ہستن، چہ عینک ءَ بگر تا مئے سواس، آئی توکا سائنس ءِ استعمال ءِ چیز موجود ہے۔ درا و دستی تیار نہ بوتگ، چہ مشین ءَ تیار بوتگ۔ ہاں، لازم۔ و مشینانی ساخت کہ ہستے آ سائنسی بنیاد ہے۔ لہذا اے غیر علمی و جاہلانہ سوچ ہے کہ بس یوکا سائنس ءِ نام ءَ بگر اور بگوش کہ بھئی اے سائنس کہ ہستے اے باز خراب کنگا انسانانا، اے وڑا نہ۔ یعنی آ علم طب و انسانانا خراب کا، اگر تو یکی غلطیں دوا دیے، یکی تو دوا ءِ توکا ملاوٹ کنے، تو ٹھگی ٹھوری کنے، تو شریا تشخیص نہ کنے مریضے، و آرا انچو مفتا آئی زرانا ضائع زوال کنے، یا آرا غلطیں ٹیسٹ نوشتہ کنے دیے، یا غلط اندازی انجکشن جنے۔ جی۔ تو علم طب چون ہے بلائیں رحمت انسانانی واسطہ، بلے آئی غلط استعمال کستے آرا خراب کا۔ تو ہمے وڑا ہر یک علم ہے، ہر یک شعبہ ہے، یک آئی وڑے بی، آئی یک طریقہ بی، آئی یک اخلاقیات با۔ اگر آ اخلاقیات ءِ تہا ہما چیزا را ما استعمال بکنے، تو جی۔ گڑا آ انسانانی واسطہ رحمت ہے۔ جی شرپداراں، لازم رحمت ہے، بلیسنگ ہے۔ مرچی سائنس ءِ بدولت ءَ ما چو فائدہ چست کنگا ایں، دور ءَ نشتگیں وتی سیاد و وارثاں گوں واٹس ایپ ءَ، گوں موبائل ءَ رابطہ کنیں، نزیکی بی، گپ جنیں۔ لازم اے درست سائنس ءِ بدولت ءَ بوتا، سائنس بری چیزے نہ، پرچہ کہ قدرت ءَ انسان ءَ را عقل و دانش داتا، پٹ و پول ءِ صلاحیت داتا کہ تو پولکاری بکن، ہر شعبہ ءِ توکا و مروچی اے پٹ و پولکاری و ریسرچ ءِ برکت ءَ بازیں چیزے پہ انسان ءَ آسودہ بوتا، آئی ءِ وقت ءِ زیانی ہم بچتا و کوالٹی و اسٹینڈرڈ ءَ ہم پرک بوتا، تو اے الم ءَ چوشیں چیزے نہ کہ ما اے بابت ءَ گپ بجنیں۔ شرپداراں، ہمے وڑا مجلس زالبول ءِ دیما روگ و اے بابت ءَ ایں تو اے نیمگا مارا چارگ کپی۔ مانور انچو کہ تو ڈی پی ٹی کتا، ڈی پی ٹی وت فزیوتھراپی یک الگیں شعبہ ئے ہو، و اے شعبہ ءِ توکا من بلوچستان سرکار ءَ بلکیں یک بیچے جاب داتا، مطلب بازیں ورنائے ڈی پی ٹی کنگا و انگا بے روزگار انت، تو انگا پرائیویٹ جاب کنگا ئے، تو تئی کریئر کونسلنگ ڈی پی ٹی ءَ چون بوتا و چے گندگا ایشی اسکوپ ءَ، اے شعبہ ءِ مریض کہ فالج و مختلفیں بیماریانی شکار باں و کاہاں ساری نہ بوتا، تو اے معاملات ءَ چے گوشگی؟ میں ڈی پی ٹی کا اگر شروع سے سٹارٹ کروں، سب سے پہلے تو میں بتانا چاہوں گی اپنی ساری جو عوام ہے، ہمیں دیکھ رہی ہے، بتانا چاہوں گی کہ ڈی پی ٹی بھی ایک میڈیکل فیلڈ ہے، ڈاکٹرز آف فزیوتھراپی۔ اس میں 5 ایئرز کے پورا پروگرام ہوتا ہے، جسٹ لائک MBBS۔ اس میں جو ہے MBBS کے سبجیکٹس ہوتے ہیں، پلس ڈی پی ٹی کے جو ہمارا شعبہ ہے، ٹھیک ہے، اس کے سبجیکٹس ہم ساتھ پڑھے ہوتے ہیں۔ اس کے بعد ہم 1 سال کی ہاؤس جاب کرتے ہیں، MBBS کی جیسے ہاؤس جاب ہوتی ہے۔ پھر اس کے بعد جو ہے ہم اپنا جو ہے پرائیویٹ کلینک سٹارٹ کر سکتے ہیں۔ اور ہم، جیسے آپ نے بتایا کہ ابھی ہمارا جو ہے کیا چل رہا ہے، رجحان کیا ہے، ہماری کتنی جابز آ رہی ہیں، نہیں آ رہی ہیں، کتنے ہمارے نوجوان فری ہو چکے ہیں۔ میرا جو ڈی پی ٹی کا بیچ تھا، that was second batch from University of Balochistan۔ مجھ سے پہلے ایک بیچ فری ہوا ہے۔ ہمارا جو بیچ تھا 2016 ٹو 2021، ٹھیک ہے سر؟ تو ابھی تک آپ اندازہ لگائیں، 2015 میں ہمارا یہ بیچ ڈی پی ٹی سٹارٹ کیا گیا بلوچستان میں پہلی دفعہ۔ تو بلوچستان میں جب پہلی دفعہ یہ چیز سٹارٹ کی گئی، 2015 سے اب 2025 چل رہا ہے۔ سر، ابھی تک جو ہمارے ہیں 5 سے 6 سے 7 بیچز فری ہو چکے ہیں، اور اب تک ہم اپنا اگر دیکھا جائے گورنمنٹ سیکٹر پہ، تو ہماری ٹوٹل 10 پوسٹس بھی نہیں آئی ہوں گی۔ ہمارے کمیشن کی پوسٹس آتی ہیں، سارا کمیشن کلیئر کر کے پھر ہم آگے بڑھتے ہیں، تو ہماری ابھی تک 10 پوسٹ بھی، بہت ساری ہم نے اسٹرائکس کی، بہت ہنگر اسٹرائک ہوئی، بہت ہم نے اپنی ڈیمانڈ لے گئے منسٹرز کے پاس، ڈفرینٹ طرح سے ہم نے، ابھی تک ہم جدوجہد کر رہے ہیں کہ ہمیں پوسٹ دی جائیں، کیونکہ ہمارے بہت سارے نوجوان ہیں، ہمارے اپنے بیچ میں ہم سے جونیئر، سینئر، ٹھیک ہے، اکثر جو ہیں فیمیل زیادہ اس میں پائی گئی ہیں۔ میلز کی نسبت فیمیل زیادہ ہیں۔ تو اگر ہم فیمیلز کو پڑھانا چاہتے ہیں، دیکھیں اب ایک فیمیل نکلی ہے گھر سے پڑھنے کے لیے، انہوں نے اپنا کیا کیا، 5 ایئرز پہلے جو ارلی ایجوکیشن ہے وہ کمپلیٹ کی، انٹر ہو گیا، اس کے بعد جو ہے پھر اپنی پروفیشنل ڈگری حاصل کی۔ پروفیشنل ڈگری کے بعد جب ہم جابس کی طرف آتے ہیں، جب ہم اپنا سارا دیکھ رہے ہوتے ہیں، تو جب جابس کی کمی ہوتی ہے تو پھر ہم بہت مایوس ہو کے تھوڑا سا پیچھے ہو رہے ہوتے ہیں۔ اب ہمارا سیکنڈ بیچ تھا، میں پرائیویٹ سیکٹر پہ کر رہی ہوں، میڈیکل کالج ہے ہمارا، اسٹائلا کالج ہے، وہاں پہ لیکچرر کی جاب کر رہی ہوں، پرائیویٹ میں اپنا کلینک بھی رن کر رہی ہوں۔ اگر ہمیں اس طرح سے ہماری جابس آتی اور کمیشن ہوتے، ہماری فیمیلز بہت کمپیٹنٹ ہیں۔ ہمارے جو ٹاپرز رہے ہیں، ہم فیمیلز ہی رہی ہیں، ہم اپنے بیچ کے بھی ٹاپرز رہے ہیں۔ تو فیمیلز ہم بہت زیادہ کمپیٹنٹ ہیں، لیکن جب ایک تھوڑی سی پھر مایوسی بھی آ رہی ہوتی ہے، جب ہم دیکھتے ہیں ہم اتنا پڑھ رہے ہیں، لکھ رہے ہیں، لیکن ہمیں اس طرح سے جو ہے فیسیلیٹیٹ نہیں کیا جا رہا ہوتا، ہماری جابس نہیں آ رہی ہیں، تو تھوڑی سی مایوسی بھی آتی ہے۔ لیکن مایوس نہیں ہونا، ہم نے اپنی فیمیلز کو آگے موٹیویٹ کرنا ہے۔ کیا ہے کہ آئیں، پڑھیں اور آگے سے آگے بڑھیں۔ نو وریز، اگر ہمیں کیا نہیں مل رہی، جابس نہیں مل رہی، لیکن ہم پرائیویٹ سیکٹر پہ کلینک رن کر سکتے ہیں۔ الحمدللہ، الحمدللہ، اب میں بینگ اے فیمیل، میں سوشل ایکٹیوسٹ بھی ہوں، اسپورٹس میں بھی رہی ہوں اور کلینک بھی کر رہی ہوں، لیکچرر بھی ہوں، آج آپ لوگوں کے سامنے بھی ہوں۔ تو ساری فیمیلز کو میں موٹیویٹ کرنا چاہوں گی کہ آئیں آپ، ڈی پی ٹی بھی ایک بہت اچھی فیلڈ ہے، میڈیکل فیلڈ ہے۔ اگر آپ لوگوں کا ایم ڈی کیٹ، بہت ساری ہماری فیمیلز ایسی ہوتی ہیں جن کا ایم ڈی کیٹ رہ جاتا ہے تو وہ مایوس ہو کے پھر جو ہے اپنی یا تو پرائیویٹ بی اے کر لیں گی اور پھر وہی جیسے آپ نے بات کی کہ کسی کی شادیاں ہو گئی اور اس طرح سے۔ نہیں، آپ آئیں، ڈفرینٹ فیلڈز کی طرف آئیں اور پڑھیں، انشاءاللہ آپ لوگوں کا برائٹ فیوچر ہوگا۔ زبردست۔ جی شرپداراں، چونکہ باید روزگار ہم حق است، یک مردمے کہ ڈی پی ٹی کن، 5 سال وانی، پد ہاؤس جاب کن، تو ہاؤس جاب کنگا چہ پد تو آئی ءَ وانگ ءِ ضرورت ہست انت کہ آ تعلیم ءَ بکن و سرکار آئی ءَ جاب ہم بداں۔ تو اے شعبہ ءَ لازم روزگار نہ بوتا، اے نوک اسٹارٹ بندات بوتگیں شعبہ اے، بلے وہد ءِ ہمراہی ءَ اے شعبہ نوں بازیں گریجویٹ فارغ بوتا، اے شعبہ ءَ زیب آتکگاں۔ نوں پرائیویٹ سیکٹر انچو نیست انت کہ درائیں مردم پرائیویٹ سیکٹر ءِ نیمگا بباں، سرکار ءِ مستریں ذمہ داری کہ صحت ڈپارٹمنٹ ءِ مزنیں